ناظرين، لاهور ۾ مسلم ليگ ڪاف جي سربراهه چوڌري شجاعت حسين بلاول هائوس آمد ٿي آهي، جڏهن ته چوڌري شجاعت حسين جي اڳوڻي صدر آصف علي زرداري سان ملاقات به ٿي آهي. ملاقات دوران وفاقي وزير چوڌري سالڪ حسين ۽ ٻين چوڌري شافع حسين به موجود هئا. بريڪ نيوز اوهان کي ڏينداسين لاهور کان مسلم ليگ ڪاف جي سربراهه چوڌري شجاعت حسين بلاول هائوس پهتو آهي، جڏهن ته چوڌري شجاعت حسين جي اڳوڻي صدر آصف علي زرداري سان ملاقات به ٿي آهي. ملاقات دوران وفاقي وزير چوڌري سالڪ حسين ۽ چوڌري شافع حسين موجود هئا. جڏهن ته ذريعن موجب ملاقات دوران ملڪ خاص طور تي پنجاب جي سياسي صورتحال تي ڳالهيون ٿيون آهن. ناظرين، بريڪنگ نيوز اوهان کي ڏينداسين لاهور کان مسلم ليگ ڪاف جي سربراهه چوڌري شجاعت حسين بلاول هائوس پهتو آهي، جڏهن ته چوڌري شجاعت حسين جي اڳوڻي صدر آصف علي زرداري سان ملاقات به ٿي آهي. ملاقات دوران وفاقي وزير چوڌري سالڪ حسين ۽ چوڌري شافع حسين به موجود هئا. جڏهن ته ذريعن موجب ملاقات دوران ملڪ خاص طور تي پنجاب جي سياسي صورتحال تي ڳالهيون ٿيون آهن. بريڪ نيوز اوهان کي ڏينداسين ناظرين، لاهور کان مسلم ليگ ڪاف جي سربراهه چوڌري شجاعت حسين بلاول هائوس پهتو آهي، جڏهن ته چوڌري شجاعت حسين جي اڳوڻي صدر آصف علي زرداري سان ملاقات به ٿي آهي. ملاقات دوران وفاقي وزير چوڌري سالڪ حسين ۽ چوڌري شافع حسين به موجود آهن.